بسم الله الرحمن الرحيم يا علي يدركني في سبيل الله يا حسين ابن علي يا عصمتي مخدوم آئے کونائن ادرکنی فی سبیل اللہ یا کریم اس پاک مقدس دربار دا صدقہ مہربانی فرماویں بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا بندہ پہ کرم کرنا تیری شان ہے مولا ہزار بار مجال میری انتہائے تکلم یہی ہے تیرے نام سے ابتدا کر رہا ہوں یا امام زمان ادرکنی فی سبیل اللہ یا والی خرسان ادرکنی فی سبیل اللہ یا باب الحوائج ادرکنی فی سبیل اللہ مالک کے ذکر ادا قبول فرمانی میرے برادرہ مجاہ حسین خان دی ڈیوٹی حاضری نوکری قبول فرما اندہ ثواب انہ دے مرحومین اور مرحومات دے نامہ اعمال چھ سال فرمانی انہ دے درجات بلند فرماویں بچڑیاں دی پیو دی زندگی دراز خاندان نال وسیب علاقے نال مومنین نال صدا آباد و شاہ کائنات دخالق تمام محب آل محمد میں حقیر مدہ آل محمد یا دیب دیا نوکریاں قبول فرما کائنات دخالق سر بار میں آقا دا ظہور فرما سب اس قابل بنا جو اپنے بادشاہ سرکار دی نالائن تے بوسہ دے مندہ شرف حاصل ہو جائے یرب الحسین بحق الحسین عشف صدر الحسین بے ظہور الحجت القائم اللہم بجائے محمد علی و سیدہ والحسن والحسین آیا نیڑے دشمن دے قدرت دا ید بات والے ذہنہ تو گزر گئی ہے اتا لگی گئی ہے آیا میرے دشمن دے قدرہ دا جد توجہ ہے مرضی آنا ہے تھوڑا جا ذہن بیدار کر دائلاغ دا دا سا کنائیاں دا آیا میرے دشمن دے قدرہ دا جد آیا میرے دشمن دے قدرہ دا جد اے سردار دینی و بدکار ود چوٹی دے وسدے ہو آج میں تیری معرفت دے دھان کتنا کچھ تو سن سکتے تھے میں پڑھ دا کیا پیا بڑے ذہین تے اکیل لوگ بیٹھے آیا نیڑے دشمن دے قدرت دا یاد اے سردار دینی او بدکار بد او لاتی مناتی اے تاب سمد ول دتا شہد و عمر عبد و ود اکس موت کیتے نکم نہ تو بد تو نازک مزاجے ہی بھی چھوٹا قد تو نازک مزاج ہی بھی چھوٹا قد تلوار میں دی دی چیسے نمد لڑائی دے حربے ہوں دینی اشد ہو پر جوش بولیا او بندہ احد تو سمجھے نہ لاغر میں رب دا اسد ولمر بچاہے نامن تلوار میں دی دی چیسے نمت لڑائی دہر بے ہوں دینی اشد ہو پر جوش بولیا او بندہ احد تو سمجھنا لاغر میں رب دا اسد مشکل کو شاہی بھی میرا نام سد توڑے بال آہیں مجا وچ مہد بڑے ناگ چیران دی رکھ دا سند یہ قصیدہ شروع پیا کرتا بڑے ناگ چیران دی رکھ دا سند میں حاضرہ حارض حاضرہ حرچ شود میں حاضرہ حاضرہ حرچ شود اُرے یاد کیتا ہے تیکو لہد تیری ختم ہوگی حیاتی دی حد توجہ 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 یہ ہے میں قصیدہ پڑھ میں تشریح نہیں کیتی میں سورت احزاب دی تشریح جنگ خندق سورت احزاب دی قرآن دی وضاحت پر توجہ ہے تری ختم ہوگی حیاتی دی حد
ول عمر پوچھا ہے نام و نسب ول عمر پوچھا ہے نام و نسب تو چالاک عاقل دی سینے عجب اخس کل شجاع دا سیغا عرب علی میرا نام تے حیدر لقب ہائے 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 نوے قصیدہ نوجوان پڑھ پڑھ کے تو کو معراج کرا گئے میرا دل لہدے میں بزرگاں دی یاد تے سناواں جڑی ذاکری تبلیغ کیتی ہے جڑی ذاکری پرچار کیتا ہے مشن محمد و آل محمد بسم اللہ گنا زندگی ہوئی مولا رنگ دا ول عمر پوچھا ہے نام و نسب تو چلا کا عقل دی سینے عجب اکھس کو شجاع دا سیگا عرب علی میرا نام تے حیدر لقب اے گل سن عمر بن عبد ود فرشتے بھی کردے نے میرا ادب ہائے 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 فرشتے بھی کردے نے میرا ادب دعائے محمد ہے میرے عقب ہن اجازت دے میں تائی تھائی جڑا قصیدہ میں پڑھنا ہے اے پوتر دی جنگ سنی وی ہن بابے دا ہمارا دکھاواں سارا دا خیال ہے سارا دا خیال ہے مل کے سخی دے نام دا نعرہ حیدر اے ہم سر علی دا لکھاتا سہے کوئے ہم سر علی دا لکھاتا سہے کوئے راضی بیٹھے ہو ہم سر علی دا لکھاتا سہے کوئے جنگ احزاب وسیم جی میں سامنے آ بھائی بسم اللہ جنگ احزاب جنگ خندق کافران دا پہلوان للکار کیا دے محمد کوئی جوان ہی تو میرے مقابلے بھی چھوٹی آلیاں خل کے عظیم دا منبع ایڈی تیز کلام نکان والا نبی فرمید من لحاظ القلب کوئی ہے جڑا کتے دی بکواس بات کرے جیدہ رہے ہو جیدہ رہے ہو جیدہ رہے ہو جڑائیں دروازے تے اچھا بولے کتا ہوندے کوئی ہے جڑائے کتے دی بکواس بند کرے شیر سنا ماں احزاب دے وچ عمر احزاب دے وچ ول ول ری خود پاک نبی منت کرے دا ول ول ری خود پاک نبی منت کرے دا بن پڑیا تدا سانی ری حسن کن پیدا بن پڑیا تدا سانی ری حسن کن پیدا جے کو سخت صدی کیا بات بسم اللہ زندگی ہوئے سے زندگی ہوئے سے لاہور تو مہمان یا خان دے مولا انہوں نے زندگی دراز کر مولا یاوی غریب نماز کائنات دے نبی بے پاسے دیتھے کر جنگ دکھا تھی زنگ دکھا کوئی ڈھنگ دکھا استادی ہو ماں پیو جائے رلے پلے جھولی ہکا مادی بھل جان دیو سو ہک دوجھے دی عادت پہلے لا دی پی اج کرو مقابلہ آپس دے وچ دیکھے خل خدا کر جنگ دکھا تھی زنگ دکھا کوئی ڈھنگ دکھا آگیا سمیں ہون شیر پہ نظر کردہ کیے بھائے سالیس دو اشارہ کی تجا آمد مخجا سالیس دو اشارہ کی تجا آمد مخجا بادی دی شکایت ہوئی شاید ہویا بیمار بادی دی شکایت ہوئی شاید ہویا بیمار ہاتھ بن کی کتاس عالم دی سکتے آچا
بسم الله گران ڈٹھا مدت دے بعد مدینے کو زندگی ہوئی میں نہ کر بس یہ کچھ پڑھنا پردامیاں دی دعا دعا مدت دے بعد مدینے کو اجاز خان داری محنت مالا قبول کیتی ہے بڑے دردان لے لوگ میرا بھائی جان ڈٹھا مدت دے بعد مدینے کو صدقے تری ہے تو صدقے ڈٹھا مدت دے بعد مدینے کو رم نئی رات دینی سجاد تے آدھا گیا ہے سادے کربل خیمے جل گئے نانا تیدا آج تائیں شہر ابا ہائے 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 کھڑ بھائی کھڑ بھائی کھڑ بھائی بسم اللہ گران زندگی ہوئی سادے کربل خیمے نانا دیلا آج تائیں شہر شہر بچڑے جیلی دردان لوگ بسم اللہ نجی مجال زندگیو سب کس لٹھا مدت دے بات لٹھا مدت دے بات مدینے گور نئی رات دے نیر نیر سجاد ہے سادے کربل خیمے جل گئے نانا تیدا آج تائیں شہر شہر آبا وحدہ رہے بھائی اللہ واسط میں نہ اٹھا میں نہ اٹھا صدقے صدقے آزارِ گربل خیمی جال گئے نانا دینا آج تائیں شہر مولا ہے قبول کری مولا مکان اگر ہم اون سترہ میں کو پڑھان دی لفظارہ زندگی ہوئی آزارِ گربل خیمی سارے گربل خیمے جال گئے نانا تیرا آج تائیں شہر ابا اللہ رحم بھائی اللہ واسطے ابا بسم اللہ جنابِ سجادہ دے میرے پیو مظلوم ایک سجدہ کر گیا ہے دین دین عباد تے آہالت دے کہ نوازیاں دی سنوائن اصغار دی صدقے ماما مری مجال مری مجال مری مجال مری مجال آیا حالت دیکھ نوازیاں دی سنوائیں اصغارت بس مون زیادہ پڑھیاں ہاتھ نہ بدھیں واللائن واللائن بابا واللائن
ਕਿੱਥੋਂ ਵੱਲ ਲੰਘੀ ਤੂੰ ਨਾਨੇ ਵੱਲਣ ਚੋਟੀ ਦੇ ਵਾਸੀ ਵੱਲ ਆਏ ਲੋਕ ਵੈਂਦੇ ਪੈਣ ਬਜ਼ੁਰਗ ਬਜ਼ੁਰਗਾਂ ਤੋਂ ਜਵਾਨ ਜਵਾਨਾਂ ਤੋਂ ਬੱਚੇ ਬੱਚਿਆਂ ਇਵੇਂ ਪਰਦਾਦਾਰ ਮਾਈਆਂ ਮਦੀਨੇ ਦੇ ਵਰਨਾਂ ਡੱਡੀ ਇਵੇਂ ਟੁੰਦਿਆਂ ਨੇ ਉੱਥੋਂ ਆ ਗੁਜ਼ਰੀਂ ਜਿੱਤ ਅਕਬਰ ਦੇ ਹਿੱਸੇ ਦੀ ਫੇਰ ਸੁੱਤੀ ਪਈ ਹੈ ਲੰਬਾ ਬਜ਼ੁਰਗ ਮੈਂ ਕੱਟ حالت کہڑی ہے میری سین دی وہ لباس ہے سر وچ مٹیا رلیا ہوں جناب اکبر دے پیران دے نشانا کو تکیا بنا کے جاس کن ستی ہوئی ہے تو رون دی پئیے تے آ دی پئیے بھینی نال ہانی پلوں بدھی دیا پلوں بدھی دیا ہوسیا بھینی نال ہانی پلوں بدھی دیا ہوسیا تھوڑے بھین دے جنازے تار لیا رومن والے مائی حقل مارے بی بی جاگ سجن والا سجن والا جواب نہیں آیا بھائی مائی مولیے بی بی تیرے سکے والا جواب نہیں آئے ایک چھوٹی مائی گا ودی جڑی میری سائن دی ہم عمر آئی تو سب بی بی ہٹ ونجو مائی دی نوکری کرنے دیا ادا مزاج میں جان ਜਿਵੇਂ ਜਗਾਉਣਾ ਹੈ ਜਿਵੇਂ ਜਗਾਉਣਾ ਨੇੜੇ ਆ ਕੇ ਸਮਝਈਏ ਇੱਥੇ ਬਾਬੇ ਸੈਦਨ ਸੈਦ ਇੱਕ ਦੋੜਾ ਰਮਣਾ ਲੈ ਸਮਝਈਏ ਇਵੇਂ ਬੀਬੀ ਦੇ ਕੰਨ ਨਾਲ ਮੁਹਲਾਸ ਤੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੇ ਉਹਦਾ ਨਾਂ ਵੈਂਦੇ ਹੋਵੇ ਮੁਬਾਰਕ ਹਵਸੈਨ ਮਰੀ ਸਾਡੇ ਆ ਕੇ ਆ ਇੱਕ ਹਮਸਾਈ ਤੇਰੇ ਸ਼ਹਿਰ ਦੇ جانے اکبر دی گھن آئی ہے دکھیا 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 ہن باپ ماتا صدقے صدقے دل شہر دے باروں جانے اکبر دی گھن آئی ہے دکھیا دکھیا بسم اللہ اٹھے اکبر سیرے بھائی او دو منہ دکھلا بھی کیا دے سے جدا مل سیا بھر سب کے مولا زندگی دراز کری معافی مگدا تو منہ دکھلا بھی اللہ واسطے تو منہ دکھلا بھی کیا دے سے جدا مل سیا بھر میرے میلے کپڑے نہ دیکھو میرے ساری مٹیاں نہ دیکھو میری زہری غربت نہ دیکھو آخر میں بادشاہ حسین دی تھی آخر میں بادشاہ حسین دی تھی اچھا بی بی دس آپ کیا دے سے میری سانیا دیے میں کوئی نہیں کمزور تے غریب نہ سمجھو بی بی دے ترائے چادران تے چھے دور جمنی میرے بابے ہن منگوائے اسا بھینی تے تقسیم کی تے دین عید چند پیا بیبیا دی میرے سجن جڑا دے ٹر گئی مائی میں رکھن در لہائے اوے دے سامائے بھر جائی کو جڑا اکبر ہائے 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 بسم اللہ میں نہ اتر میں جائی کو جڑا اکبر سے ایتھے بابے سجن سائیں دا وائن اک اچھی دا رونا لے آو اینو تڑے قافلہ اینو حسین دی تھی اینو آئے قافلہ 53 چ اترائے 120 چ 12 جڑے دوہے مکانا رلیے نا میں سارا مضمون گھنٹے دا کر چھوڑا میری سینا دی میں کو کوئی بی بی گل نہ لاوے میں کو وہ گل لاوے جڑی اکبر دے حصے دی بھی ہوں ہائے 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 رونا لیا بار بار کوئی مائی میں کو مدینے دی بھائی گل نہ لاوے میں کو بی بی گل لاوے جڑی اکبر دے حصے دی انہیں بی بی یو گل کی تھی میری سینٹ دے دی دے دی حیران سی کیا دیئے تو سمجھ میں کو گل لے جو کیا تو سمجھ میری پھوپی آلیا ہو آئے میرا اللہ آئے میرا اللہ پھوپی آلیا دنا میں بی بی زمین دے جھن پئی جیا میری دھی ہوا بچریا موئی بھیراما موئی مایا ایمالا سجے گبے دے گیا دے کین گئنے بھیراما
كن غايني بجلي كن غاي مداوي راجروني مري سوين إن دي كو غلا غلا ك رو ك وين كاركي كيا ديا هو بي آمد خير دي دي دوكيا شاہی باکرت اے آبد بیمار بجا مار گئے میرا کاربائی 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 ماتم دی تیاری بسم اللہ اللہ بات نرا نتھی میں ہاتھ نہ جوڑے اجاز خان میں جی سائن دے گی اتاں تے میں جی سائن آ دیئے دکھیا میں ترو دے دیا تو میرے سر دو دے دے جملہ تا میں پڑھ چھوڑی آئے چوٹیے لے پڑھ چھوڑی آئے تو میرے سر دو دے تو پیجڑی شاہ میں دے دیا میں کو نظر نہیں رج رنی بھین حسین دی جو رو کے کیا دے میں دے سر دو دی دکھرے دی ہے کیوں میں دے اللہ ہوئے زخم دکھرے دی ہے کیوں تدا اکبر پر نئے کربل وچ اے مچا در وے لیکن لٹ گئی ہے میرے مر دی گئی میں اجڑ کے